Evin Swêd berdevka Kongresa Rojava ji xwe 2019 saleka gelekî tijî bû ji bo hem gelên Bakur Rojhilatê Sûriyê taybet jî jinên Rojavayê Kurdistanê çalakiyên guheyî asta berxwedanî asta tekoşîna ku li dijî zihniyeta desthilatdar û tehdîdên dewleta Türk de yanî di asta herî jor de bû. ji xwe 2019 jî weka hemû salên berê helwesta jin beramberî rêbertî beramberî Birêz Abdallah Öcalan daxwaza jin ya azadiya rêber Apo weke her salî bû. Hewcedariya jin ji hebûna rêber Apo di nav me de belkî ji hemû salên bûrî jî zêdetir bû. Tevlî ku tu kar û xebatê dikê weke jin li Rojavayê Kurdistanê tevlî ku tu dixwaze bibe dengê fikrê rêber Apo tu dixwaze bibe mînak ji bo jinên rojhilata navîn û jinên cîhanê tu xwe hewceyî hebûna fîzîkî ya rêber Apo jî dibînî li Rojavayê Kurdistanê û hemû aliyên Kurdistanê ji bo wê jî yani helwesta jin xwedî derketina jin di hemû çalakiyên rêze çalakiyên ji bo azadiya rêber Apo 2019 jî berdewam bû. Yani ji xwe 2019 bi têr û tijî bû weke hemû salan belkî zêdetir jî ji ber ku tekoşîna jin asta wê îsal ji hemû salan jî belkî zêdetir bû. Tekoşîneka hem di aliyê avakirina sîstema xweser li Rojavayê Kurdistanê tevahî Bakur Rojhilatê Sûrî hem jî yani tekoşîn û berxwedaniya beramberî hemû tehdîd û şeklên dagirkeriya heyî li Efrînê û niha jî li serê Kanî û Girêspî. Yani belkî sala herî zehmet jî bû ji ber ku êrîşên ku hatine ser Rojavayê Kurdistanê yani belkî di asta herî jor de jina birêxistinkerî jina pêşeng hate hedefgirtin lê weke ku me gotî jî berxwedanî jî di asta herî bilind hebû û ya herî zelal helwesta wan divan êrîşan de û di hemû êrîşên ku em rastî hatine jin bû ya ku yani bi rengekî eşkere dibêje ez hemû mal û milkê xwe û zarokê xwe ez karim fedayî azadiya welat bikim û wekhevî û edaleta di nava civakê de bikim. Yani ji xwe Kongresstar jî piştî rizgarkirina Baxozê yani weke hemû sazî rêxistin tevgerên guheyî belkî fursetek dît ji bo ku careke dî jî hê bêhtir xwe kom bike hê bêhtir karibî rêxistinbûyîna xwe kûr bike ji yani ji komîna bikire heta belda nahiya kanton û heta asta Rojavayê Kurdistanê komîtê heyî yên Kongresstar jî bi rengekî zêde nîqaş hatine çêkirin yani zêdeyî sê komîta bi rengekî fermî nîqaşeka di navbera hemû rêveberiyên jin ser asta Rojava de hate kirin. Kar û xebatê ku hatiye kirin kêmasiyê ku derketina asta ku niha komîta tê de kar dikin ji destpêka avakirina van komîte heta roja îro ew di 2019 de yani hate nîqaş kirin. Ji xwe karên sereke yên Kongresstar ji destpêka avakirina wê weke yekîtiya star 2005 de karê sereke ji xwe perwerde bû. Kongresstar ehtîmada xwe ya esasî ji bo guhertin û veguhertina zihniyeta hem tondurê civakê de hem jî guhertina zihniyeta zihniyeta desthilatdar û baveksalarî ehtîmada xwe ser perwerdekirin û nîqaşa û tehlîla ye. Yani belkî 2019 ji salên bûrî jî hem di aliyê kem de hem perwerde zêdetir bû hem jî di aliyê xûrbûna va perwerde û nîqaş û tehlîla sosyolojiya civakê civaka Rojavayê Kurdistanê û civaka ku di nav şeran de hê bêhtir 2019 de bû.
يعني ام كارن وي بيجن دورين پرورده ای گرتی و وکری گوهاتنا مشاندن درس گوهاتنا داین تنه قومیتا پرورده کنگراستار زیده 1600 درسی هاتنا داین و زیده 12500 جنجی هاتیا پرورده کرن تنه اف قومیتا که قومیتا پرورده یا کنگراستار يعني شخوا انجام و پرورده تو نوا کار دادبینی تا نوا همو سازیان دادبینی هم هلوستا جن هم سکنا جن هم درکتنا ایرادا جن وینا جن ده همو آلین جیان دا لروجبای کردستانی او برنگه کی زلاله هبونا کنگرستار وکا حرکتك تمثيل جنا خطا جنا آزاد كي او 2019 دا هي بهتر زلال خداني شاندان جه قومیتین می ای اساسی جی ینکو دناوا کارو خبات دنا هم جی قومیتین می خو پاراستنه نه جند کاری بو دناوا و شورش دا هیزک خوی خو پاراستنه هندوره تاخادا باجارا دا و ینکو برنگ کی اکتیو جی تولی همو حمله پاراستن و پاراستنا روجوای کردستان تباهی با کروجلات سوری بو يعني هم هپجي جن هم اصايشا جن داليه خو اواكرنه دا داليه هي بهتر كاربن اندام خو پرورده بكن حاضرين جبوي دمن پیش ين شرنگران اف 2019 هاتا کرن يعني دوچاوا کاربی گلی شورشگر تو بدی آواکرن يعني او 2019 ده بهتر زلال بو يعني مينا كان ها الأصايشة جن زيدي بينج دورين پرورده هاتنا بكرن و دناوا پروردين گرتي و وكري دا زيدي 500 اندام جني أصايشة جن هاتا پرورده کرن اوشي انجاموي دو سكنا جنا کو کاربه جواکه بپارزه هاتا دیار کرن ده همو حملان ده هبونا وان دناوا جواکه ده پاراستنا و ججنو زاروکا تباهی جواکه را هاتا خویا کرن يعني دروشکا کو راستشی ناوندا شرن سیامین جهانیا اسایشا جندکاری بو دباجار دا پانیکا گوچه بو شرن طایبتی کو هاتا مشاندن سر جواکی هن شانین رازایی کو هندوری باجاران دا کاری بو جواکی بپارزه حدا استا که گله کی بلند شو قومیته ما ایدی جین سرکا لإيصال كارو خباتي وبرنجة كي زلال هتا خويا كرن جن انتنافا شارداريين جلدا شخوا سيستما بيروع جن يان تندري شارداريا دا تحمو شارداريا دا دقندا دا بكرة حتى بلدان أحياء وهر وكيدن هر رخصتون بينا جن يان شي بيرو مكتبة جن دحمو شارداريا دا هي أو شي جبوي هم رخصتن كرنا جن هم شي نقاشا روشا جند شارداريا دا شخوا وقت زانين بشتي كونفرانسي كمين شارداريا 10 صدي إجمالية شارداريا شخوا أو عايدة شارداريا شخوا جنن تناوا شارداريا دا أو جي هري زيدام جبوي حمو يعني حمو مشروع جريداي جن تين آباكرن إيصال جي أو قاسي ششمها أو هاتا فقط عندن بروجين و جبوي بروجين إيكولوجي يعني درباري باقجية دا درباري خشكبونا باجارة دا هي بهتر رنگ جنا دشارداريا دا ديار كرن جو قوميتين ما يديجي يكو كارو خباتك جلكي جرينج دا مشاندن مجلس عدالة جنبو شخوا وقت زانيج دسبيكا الدارخستنا شورش روجابا اي هاري لزخوا دانا آواكرن هم مالي جنبو هم جي مالي جنبو مالي جلجي شخوا شاقا كوكا قوميتا صلحي دهندرو يدا كارو خبات تكر مالي جنجي و ديواني عدالة بهافرا مجلس عدالة جندانا آواكرن أفكار خبات بري لروجباي كردستاني بو لهرمين جزير كوباني وعفريني بو لإيصال كاريبون خوا لحفت هريمان خو بدنا كوم كرن و آواكرن
بوی شکل 21 هوالین جن وکا مجلس عدالت جن سر آستا باکو روجهلات سوری خودان آوا کرن يعني بهزارة برزجريكن كو برنجكي جواكي برنجكي كو رنجي عدالة جنتي دوري خويا كرن هاتنا جارة سر كرنجي وهيجي سر كارو خباتي خوانا شخوا تعريفها فان كاران يعني جي بارفكرنا فان كاران قوميتا دبلوماسي یا گریدای کنگره ستارد که یعنی دانوستاندن یعنی جی ناس کرن داناسینا کنگره ستار هم دندوره روجاوا با کروجلات سوری دا هم جی لتواهی جهانی اف قومیتا وی کاری دگری سر ملیخوا شخوام دوسیا هن جشر گوهات سر عفرینه و حتی روجایی رو دوسیا تین آماده کرن اف دوسیا جی همو مقدور جنو زاروک ينكون دناوا باشرة دا يعني دناوا بان روشن جراندا بونا وكا قرباني دوسيا تينا آماده كرون وتينا بارفا كرن بحمو آلين على قدار با وكي ديجي شخوا وكا حملة دست بكربو جن روجاوات باريسي أو حملة جيهين بردواما يعني كسنكو بشجيريا روجاوات كن سازیر خستن کسایت سربخوای الجهانی بریا و حمله ایصال دنگ و رنگی وال توایا جهانی هات دیار کرن و پشتگیریه که گله خورد گو جهر زیبو لحمو آلین جهانی جبوی پاراستنا شورش روجاوا و جبوی پاراستنا جن و دستکفتین جن الروجاوا و تواهی با کروجلات سوری بو شخوا دیپلماسیا کنگره ستارجی نتنی الروجاوا خوا دی رخصتن کرن هم لبيروت هم جي السليمانية هم جي لهن باجارن أوروبا خبري خصن كريا وبفي شكل دكاري دانو ستاندنا بحمو آليان يانجي سازي رخصتن ينكو دكارن آليكاري دكارن پشتگري دكارن پاروكرنا تجربة وكاري خصنا جن بهابرا بكن يعني شخوا كارو خباتن آبوري كو إيصال هاتنا دوام کرن وکا کوپراتیو هایی ین زراعی به ین صناعی به او کوپراتیو جی بردوام بوله کاری که بالکش ایصال هاتا کرن جالی قومیتا مایا آبوریاجن او جی فستیوال گنمیا کو هاتا درخستن ایصال جاره که همو يعني حمو برهمن جنين كو هي حمل الرجوة برنجكي يعني جبوي كو ملت بملت راكار بن بارفا بكن همجي ددما راكرنا جنم دا جبوي كو بدنا ديار كرن يعني جيوك هدا خوا لهف بيروز بكن وكا فستيفالا كي جاري كمين هاتا دار خصن للرجوة كردستاني يعني كارو خباتي كونغرس صار ضد 2019 دا يعني كذا جن للروجاوای كردستاني راسيجي بهن جملة تحقق النكاري بديه دا كذا دايكا كذا كسنگو 24 ساعت سر بيانا جبوي پاراستنا و شورشي جبوي پاراستنا دسكفتين و شورشي جبوي پاروكرنا دسكفتين هي بحمو آلين سوري و بحمو سازير خصنين جني دي جهاني دا يعني كونغرستار جبوی پاراستنا شورش روجاوا چالاکین کو یانجی هلوست و سکنا جن هی بهتر زلال بود حمله ما یا کو مدس بکر بو دهشت تباغی دا او جی بدروشمه آخور و متا خواب پارزن داگرکری و داعش تک ببن روشن گریدای جن ین تایبت بجن د جهان دتینا پیروز کرن لروجاوای کردستانی تبلیبون بگرسایی بو جورجی مساج دهاتنا داین کو تکوشینا جن همو جهان دا امجی بشکی گرنگنجه يعني تكوشينا هاي برنجكي مكاريبو بيش بخن ومكاريبو امبارفا بكن بحمون صازير خصنين جنرا شخواد هندوري باكورو جلات السوري دا كونغرستار إيصال دا 2019 دا كاركي جالكي جرينج دا مشاندن وكا
پیشنگتی جه آواکرنا مجلسا گونهات ناسکر به مجلسا جن یا باکور وجلات سوری يعني بدها هبديتن هاتنا قرن هم بسازين جنرا هم برخصتن مجلس بكاتا و بارتين سياسي و رخصتن سيفيل ين خسر لروجافا و باكور وجلات السوري او يكبونا جنان دبن سيوانكا تين عسكرين بمجلسا جن يا باكور وجلات السوري شخوا كومبونك تشيبو او شش كارن هذه جرينج بونكو خاطر دا باشا جديد وكا بيشنكتي ماجرا كروما ام خباشا كي جالكي اكتيفيتي دا دبينن يعني بفي شكلي تکوشینا گو هاتا مشاندن 2019 دا بردوامیه تکوشینا گو همو سالا ده هاتیه کرن